I didn't see what that guy, what his rank was either. I'm assuming he was a diamond player. Iobids versus HRE. HRE apparently is busted now. Single-handedly due to the fact that they gave them marching drills at the beginning of the game for free. You don't even have to research it, right? I think that's how it works. Which I think is insane. But I mean, Ayyubids are also strong, from what I understand. I'm just not great with them. Hate playing against HRE. I have no clue what they were thinking, giving marching drills at the beginning of the game. The Bukesha Blender, I like that. I mean, make it available as a research at the beginning of the game, sure. I don't know, but pretty darn busted, just to give it. Is that? No, it's not. Okay, I was gonna say it looked a little weird. All right, most of the sheep are on the edges on this map, right? Pretty sure. Did he just yell Hodor? Looks like he probably got all the sheep that were over here also. But we're over here now, so I'm just gonna have to go for it. Won't be surprised if he does either a tower rush or some kind of rush at my gold to prevent me from going castle. Would not be surprised at all if he did that. And frankly, I don't know what I will do if he does that. Assuming that, okay, that's his gold there. Oh my. Guess who's playing Abbasid in, I'm sorry, Ayyubid, and totally forgot. Can you tell it's been a while? Alright. Lots of respect points to whoever can figure out what just happened there. This will be a good one. It's going to be a good competitive game. Nice. This is a build order you'll want to copy on ladder. I'm not ready to battle. And this is why. Here we go. It's one trick pony. I saw nothing. Alright, well. Yeah, turns out as Ayyubid and Abbasid, you need the House of Wisdom to advance. So. That's gonna sting. And I don't even know. What are we gonna go with? Military Wing? Let's just go with that? I have no clue. I really don't know what to do in this matchup either. Didn't see much HRE last season. I know they're going to be more popular this season. And I know what to do against them as French, as JD, as English. But not so sure when playing as Ayyubid. Alright, so my plan anyway, I'm going to try to go fast castle. And protect my gold. That's the hope. Alright. I only wanted that much wood. Just keep one on there. Only wanted that much wood to get off the tower. That was it. Yeah, we're gonna need that tower. Especially with marching drills. A little bit weak on the sheep right now.
Which on this map, it actually can make a big difference. I do have berries, not too far away though. ماذا؟ بما تأمر؟ بل أو بكل تأكيد. I really need to find out what he's doing, so let's get over there and do that ASAP. Oh, okay, so he's also going fast castle, which, you know, not a big surprise there. He's just healing. So wait, he can't inspire while he's healing, right? He's out healing my damage. Amazing. What if I do this? It's at him. There we go. Alright, anyway, so he is going fast castle. So it's at least good to get that scout. And we're going to try to go into the camel lancers. What do we do here? Yeah, let's do that. So it's not the fastest castle possible because he did make a couple of horsemen. But it is faster than mine nonetheless. ما حاجتك؟
تحركوا أيها الجنود. جاهزة للعمل. ساعة أجل. مرحبا. تم البناء. أصغوا جميعا. تحركوا جميعا. أصغوا. تحركوا. تأخذوا مواقعكم. ماذا لديك؟ نفذوا أوامر. ماذا لديك لأفعل؟ أسمع الحطب. انتبهوا جميعا. صمتا. هذا أمر هام. بناء مشيد جيدا. أيها الجنود امضوا معي. أيها الجنود على استعداد لبعض العمل. أتوق. حان وقت العمل. بدأ الآن. يا عند كلمتي سيروا. حسناً، ما المطلوب؟ تم رصد العدو. جاهزوا أنفسكم يا رجال. القذائف أطلقت. الفرسان يقفون مستعدين. Boy's gonna sweep up those relics. أيها الفرسان، انتظروا السروج. جميع الفرسان وقت الأوامر. آنت الأوامر. انتبهوا جميعا. تحركوا. اتخذوا معكم. تحركوا جميعا. Ah, that is definitely not worth it for him. حان وقت التحرك. الطاعة من الحان ويعتبر الأمر منتهيا. Wow, thank you. ماذا لديك لأفعل؟ حان وقت التصرف. قريبا تسير معي في الحال. الفرس سير. من يريد أن أقتله؟ حان وقت العمل. أنا أرى العدو. جهزوا أنفسكم يا رجال. حان وقت العمل. الفرسان النبلاء مستعد. مستعد. آمنوا راتبا الآن. مستعد للإطلاق. لنذهب أيها الجمل. ماذا لديك؟ أصبوا جميعا. ماذا لديك اليوم؟ القرويون على أهدة. القرويون على أهدة الاستعداد. سأنهي بلا ذلك عما قريب. أعيشوا لطاعة الأوامر. الآن بالطبع. ما هي تعد يتحتم علي أن أقودكم. نحن نتعرض لقصف جديد. أنا بشجاعة يا رجال. أعطني الفرس جاهز. القذائف قادمة. أيها بالطبع. Block him, block him. من يريد أن أقتله؟ أمضي إلى عد وأن تحرك. أيها الفرسان. ماذا لديك؟ مستعد لعدة. سولي بناء ذلك عما جاهز. يسرني أن أختم. القوس جاهز. الآن يا رجل. تأدية الواشبي ليست عبا. بالطبع. قريبا تأتينا أوامر جديدة. سأفعل ذلك. جميل. يسرني أن أختمك. أيها الجنود. من يريد أن أقتله؟ الفرسان سيروا. تأدية الواجب ليست عبء. حان وقت الرسم. مستعد. جميع حافظوا على صفوفكم. أيها الفرسان لدينا أوامر. لنذهب. أي جميع أقبلون. الفرسان من يريد أن أنفذ الأوامر. أمرك. استعدوا للعمل أيها الفرسان. أيها الفرسان انتظروا. البناء. ماذا لديك لأفعل؟ سام إلى رجال. الآن يا رجال تجهزوا. انتبهوا. أعدوا أنفسك. جهزوا. أنا أصغوا جميعا. آنت الأوام. انتبهوا جميعا. سأبني ذلك الآن. حان وقت. حان وقت. حان وقت التحرك جميعا. سأبني ذلك الآن. ماذا لديك لأفعل؟ على استعداد. أنا في الطريق. آنت الأوام. لديك جميع النشابة يتحركون. حان وقت. أصغوا جميعا. تحركوا جميعا كما تشاء. حان.
الآن وتفقدوا أسلحتكم وتقدموا. الآن يا رجال تجهزوا، الضاء قودوا إلى الأمام، جهزوا يتحد. أعطني وضعنا السروج ونتحرك. عند كلمتي. الكشاف أمضي إلى الأمام ركبا. حان وقت العمل. لا لديك ما أعمل. الآن عدوا أنفسكم. ما هي التعليمات؟ ماذا لديك لأفعل؟ سام أصبوا جميعا. أي هدف جديد؟ مستعد. جاهز. هي الواجب ليست عبئا. عد عند كلمتي. حان وقت العمل. عدد الأوامر. أعطني أي هدف. جاهز. أيها الجنود اسمعوا الأوامر. النشابة جاهزون وأمرك يا سيدي. حان. أطاعة أمره. الآن يا رجال. آنت الأوامر. سأجمع الطعام كما أمر. من يريد؟ أتقدم إلى الأمام. جاهزوا أنفسكم يا رجال. تقدموا بشجاعة. أيها النشابة ضموا أسلحتكم إلى أكتافكم. أيها النشابة وسيرا. Wait, why is that showing a relic there? Oh, it looks like he just got it. تحركوا يا رجال. الآن يتحتم علي أن أقودكم. القذائف أطلقت. النشابة مستعدون. عند كلمتي. سيروا. أعيشوا لطاعة. أيها النشابة راحلون. أيها النشابة. انتبهوا جميعا. سأنهي من ذلك عما قريب. استعد. حان وقت. أصبوا جميعا. وليس فاضلا. أيها النشابة. جاهزوا أنت. جميعا. أعيشوا لطاعة الأوامر. يتحت. انتبهوا جميعا. أصبوا جميعا. الفرسان في الحال. الآن يتحتم علي أن أطاع في الحال. نحن نتلقى القاس. أدار العدو. الجنود اجمعوا أسلحتكم. استعدوا للأوامر. الجنود مستعد. مفهوم. أن نحن نسير. هيا أسرعوا. استعدوا للأوامر. أن الشاب جاهز. اصطف العدو. وضعوا سلسة الحصان. الكشاف مستعد. استعدوا للأوامر. حسنا. المطلوب. الجميع جاء. الرجال المسلحون. تحركوا يا رجال. لنيران العدو. يسر. أتوقوا إلى الخدمة. راكب كما أمر. أنقرويون. انتبهوا شديد. نحن نتعرض لقصف شديد. أيها الجنود. نسير. ومن نظل في الخدمة. جميعا. ما هي التعليم؟ أعيش لطاعة الأوامر. أيوة. هي الواجب لك تتعب. شددنا. أولئك الجبناء يطلقون. القرويون سأفعل ذلك الآن. جهزوا أنفسكم. جهزوا أنفسكم بالحق. أطاعت من الأنا. كما أمرت. تم البدء. الوضع سيء. أصغوا جميعا. سأبني ذلك. ماذا لديك الحسنة؟ حان وقت التحرك. حان وقت التصرف. انتبه. حان وقت العمل. صمتا. هذا أمر هام. تم رد العدو بالقرب من هنا. استعدوا للأوامر أيها القرويون. ماذا لديك لأفعل؟ أي هدف جديد؟ آنت الأوامر. سأنهي بناء ذلك. ما هي التعليمات؟ Okay, so he desperately needs to get that up. That gold. But I'm also not in great shape here. ماذا لك؟ ذاهبة كما أمر. سأب. حان وقت العمل. القرويون على قربة الاستعداد. لقد عثرت على الأعداء. أولئك الجبناء يطلقون. أيها الفرسان. يسرني أن أهتم. الرماة تسير معي. الفرسان. لنرقري. لدينا أوان. أنت. الفرسان. بالطبع. تقل. صمت. سأب. جميع. حافظوا على الرماة. الملعوني. في الحال. الرماة تراقبون زمان. تقدموا أيها الرجال النبلاء.
التأدية الواجب ليست عمى. نحن تحت القصف. أعيشوا لفضل رزقكم. أيها الجنود انتبهوا الآن. نتعرض للقصف. استعدوا للأوامر أيها الفرعون. صمتا، هذا أمر هام. تفقدوا أسلحتكم. يسرني أن أختم. جاهزون للمسير أيها الفرسان. أيها النشابة جهزوا الأسلحة. أنا جميل. العدو. النشابة جاهزون. جميل. تحركوا يا رجال. اعتبر. انتبهوا جميعا. انتبهوا جميعا. ماذا لديك لأفعل؟ القذائف قادمة. مساء. أيها النشابة جهزوا الأسلحة. القذائف أطلقت. أنا أفعل ذلك. القذف جاهز. أيها أعيش لطاعة الأوامر. عند كلمتي. النشابة الإذن. الرجال هنا. مطلق جميع. ألف مستعد للإطلاق. حان وقت الأوامر. يجب التعديل. تحركوا. دخلوا مواقعكم. أيها الف عند كلمتي. أيها النشابة صمت. الآن النشابة جاهزة. ألف حصار مستعدة. شددنا استعدوا للأوامر. انتبهوا جميعا. أيها الجنود نحن ذاهبون. أيها النشابة سوي. ألاف حصار مستعدة. مفهوم. الآلة الجهنمية تنتظر الأوامر. أخفض. أضيعوا الأوامر. أيها الجنود. أيها الجنود. والمعركة. القذائف قادمة. انتبهوا جميعا. أمرك يا سيدي. حالي. احجموا الآن. أخفوا جميعا. أنا أريد أن أشاهد جهز الأسلحة. النشابة مستعدة. الفرعونيون على مهمة الاستعداد. أيها النشابة جهزوا الأسلحة. النصر من نصر يا رجال. أيها الجنود تفسيروا معي. He needs gold desperately. انتبهوا شيء. أتبع الأنصدة. حركوا يا رجال. انطلق. أنا أطوف. أنا أذهب كما أمر. الأوام صمتا كما تشاء. قريبا. استعدوا للأوام. اتبعوني أيها الجنود الشجعان. أصغوا جميعا. سأفعل ما ترغب فيه. تقدموا إلى الشعب أيها الجنود. ما هي التعليمات؟ انتبهوا جميعا. سأبني ذلك الآن. نحن نتعرض لخطف شديد. He's gonna try to flank my Mangenix, so I can't let that happen. سأبني ذلك لأجل الرجال المسلحون. ماذا لديك لأفعل؟ أطوف إلى الخدمة. الآلة الجهنمية. جميل. أطوف بيدي. أيها النشابة صوبوا على الآلة الجهنمية. أيها التأدية الواجب. حان وقت السير. كل أطيعوا الأمر. آلاف مفهوم. حان وقت الأوامر. قصف. هو ليس صادرا منا. جهزوا أنفسكم. حان وقت العمل. أتعثرت على الأعداء. أعطني. أنفذ الأوامر جميعا. الآلة الجهنمية تنتظر الأوامر. جميل. عند كلمتي. جاهزون للانطلاق. Okay, so he's gonna go. I got it. He's going for that for his gold. Got it. So we hit that with everything now. أطيعوا الأمر. أيها الجنود سيروا. هيا بنا نعمل. ماذا لديك لأفعل؟ He's gonna hit that. Alright, he's gonna get gold right there. سأفعل. أنا أقوم بالبناء. قفوا أيها الرماحون. أعطني. وضعنا السروج ونتحرك.
وليس صادرا منا. يا رجال أوام، أفعل ذلك. القوس جاهز. أمضي إلى هناك راكبا للعدو. استعدوا للأوامر أيها القوم. الأوامر تضيع الأرض. القوس جاهز. أتقدموا إلى الأمام. القرون. انتبهوا جميعا. اوكي. أنا على العدو. Okay, that's huge. So there's no escape there. Okay, I see what he's doing there. Stay here. Nope, don't need that. Okay, surely he cannot withstand another attack, right? Okay, got it. جاهز نحن نسير هيا اسرع انتبهوا جميعا هيا كلكم الان سيروا امرك يا سيدي على استعداد للحصار الاداه ستطيع
تم تنفيذ العمل. أيها الرماح، أيها الرماحون، كل شيء. النشابة تحش المنزل. مفهوم. تم تنفيذ. الآلات مستعدة. أيها النشاب سامر. يا رجال هل يعني الآلات مراقم بضغط مستعد. الآن نتعرض للقصف. قريبا تأتينا أوامر. مستعد لأي هدف. أين أوامر؟ حالة الأوامر وصلوا جميعا. كل شيء جاهز. الجميع نحفظ الأوامر. أنا في عدد. الجميع جاهز. أيها النفس سأفعل هذا. الرجال أنا وقت الرحيل. GG boys! Alright! Let's go! I love winning matchups. He aged got exactly. He aged up and had no army. I love winning matchups when I don't really know what I'm doing. There's something about it that's just so satisfying. Cause I feel confused the whole time. And I just feel a great sense of relief when the game is over and I actually win. Because goodness knows I lose a lot of games when I don't know what I'm doing.